ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي جروار مان خبر ڏيندا هلون ته جروار ۾ سماجي براين خلاف پي پي شهيد ڀٽو جي سڏ تي سياسي سماجي تنظيمن احتجاج مظاهرو ڪري سخت نعريبازي ڪئي آهي. ان موقعي تي سياسي سماجي P P Shaheed Bhutto, P T I, J U I, Pakistan Sunni Tehreek, Pakistan Tehreek Labbaik Jarwar طرفان احتجاج مظاهرو ڪري سخت نعريبازي ڪئي وئي آهي. ان موقعي تي پي پي شهيد ڀٽو اڳواڻ ماجد علي گبور، ذوالفقار گبول، سعيد منگي، سيد صدام حسين شاهه، الطاف گبول، P T I اڳواڻ قادري عبدالرزاق گڏائي، شاهه لطيف شاگرد سٿ اڳواڻ سينگار گبول، پاڪستان تحريڪ لبيڪ اڳواڻ محمد علي گبول ۽ ٻين سوين ڪارڪنن هلندڙ سماجي براين خلاف سخت نعريبازي ڪئي. هنن جو چوڻ آهي ته ضلعي ۾ وڌندڙ بدامني جو ڪارڻ سماجي برايون، آڪڙا پرچي، شراب، منشيات، ڪرڪيٽ، بڪنگ، تاش پتو نوجوان نسل کي تباهه جي ڪناري تي پهچائي ڇڏيو اهي. هنن S S P Ghotki Umar Tufail کان مطالبو ڪيو ته جلد کان جلد سماجي برايون بند ڪريون وڃن ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.